خلك من السبعة إذا انك تبي الظل، يعل عرش الله يظلك ظلاله. الحاكم العادل بحكمه يحل مع الخير هو العدالة. وفتن نشا في طاعة الله ولا ظل، طهر حياته من علوم الجهالة. ورجل تعلق في المساجد ولا مل، حيث الصلاة يعدها راس ماله. واثنين تجمعهم محبة بلا غل، محبة في الله جل جلاله. ورجل دعته اللي لها منصب ودل، ثم قال أخاف الله وراعي حلاله. ورجل حذر يخفي صدقته عن الكل، ما هي بتدري عن يمين الشماله. وعبد ذكر ربه من خشيته هل دمع العيون بمجلس له الحاله. ذولا هم السبعة وخلك لهم خل، تكسب على نفسك ثواب وجماله. واللي سمعت الله أكبر فقم صل، ومن لا يصلي شوف رفيد بداله.